میرے غفار میرا آج تو 3 ڈیڑے پہلے میں نے فرمائش کی تھی یہ ماں دی شان، لیکن پتہ نہیں تو آپ کو سمجھ آسی کہ نازی، لیکن کلام سونا ہے، کلام تو بڑا سونا ہو سی ہے، لیکن بھائی اور دی فرمائش ہے میں انشاءاللہ پڑھنا چاہنا ماں دی شان واسطے ایک دفعہ ہاتھ چاہ کے آگو سبحان اللہ۔ بڑا سونا کلام، اور ایک حسین شاعر اس لکھے، لیکن لکھنے لے کمال کی تھے کہ کو سورہ لا لباس میں پمامنے ان تو میں دیکھنے کی کہ تو سن دیو کلام لالے بڑا سونا ذمہ لائے۔ اچھا میں یہ حیران ہاں بھئی یہ نوجوان بندے تے سورس بڈھڑا لی پسند کی تھی، ظاہر ہے چٹیاں راڑیاں دا تا اللہ حیا کر دینا سبحان اللہ۔ چلو چیک کریں دے کی میں سن دیو قابل چٹیاں ڈاڑیاں لے بعد میں بیٹھے ہوں، میں ہاتھ بات کے گزارش کرے سا تو دعا کرنی ہے، میں دعا کریں تو پھر تو آمین آگسو اللہ قبول چا کرے سی۔ اللہ سارے میرا بھائی غفار صاحب دے بھائی محمد ساجد صاحب نو اللہ تعالیٰ امتحانی کامیابی عطا فرما، اللہ ہر دے بچوں نو کامیابی عطا فرما، کیونکہ بچے ہونے پہنے دی اللہ تعالیٰ سارے بچوں نو کامیابی، اور خصوصاً بھائی ساجد نو اللہ تعالیٰ کامیابی عطا فرما۔ ماں دی شان میں کنو آگا درد چھوڑ دغالنے مائے میں کنو آگا درد چھوڑ دغالنے میں کنو آگا۔ پہلا شیر بڑھ کے سننے دکھا دی رو پی سولد سال دکھا دی رو پی سولد سال آج دبالڑ بالنے نعرہ تکبیر، ہاتھ چاہ کے میرا ویر نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ میرے مسلک دے عظیم خطیب ذیشان مقرر شعلہ بیان لائق عزت تکریم جناب حضرت علامہ مولانا قاری محمد اختر صاحب، آپ تشریف گئے ہیں انشاءاللہ تھوڑی دیر دے بعد آپ دا خطاب سننے توجہ تک دعا کو سبحان اللہ۔ حضور اجازت ماں دی شان بھائی غفار دی فرمائش بڑی سونی کہ دکھا دی روٹی سولد سال دکھا دی روٹی سولد سال آج دبالڑ بالنے مائے میں کنو آخری شیر کہ حسین فقیر نمارا کہ حسین فقیر نمارا شو ملیتا تھیوے نغال نے مائے میں کنو آگائے وڈی آلہ ماں دی شان۔ یار ہوں تو سوت روڑ کیا گو سبحان اللہ۔ اچھا ماں دا کیسا حضور تھوڑے قدمت یاد رکھے، خدا دی قسم سیالے دی رات ہوئے نا جی، چھوٹا بچہ ہوئے اولاد 80 سال دا پتر ہوئے، ماں واسطے بیٹا بیٹا ہی ہے سبحان اللہ۔ بچہ موتر جانا سردی دا ٹائم، سردی دے ریاڑے میں بچہ پیشاب چا کرے نا جی، کیسی ہستی اللہ تعالیٰ ساکھ تھا گریتی ہے، اللہ عدب دی توفیق رہے۔ ماں خدا دی قسم سنی جاتے آپ سنپوں دی قربان جاما سکی جاتے اپنے پوتر نے سنیں جی۔ میرا بھائی ماں دے قدم چمے کر خدا دی قسم عزت تیرے قدم چم سی سبحان اللہ۔ اللہ سانو عدب دی توفیق دا فرمائے وڈی آلہ
बाजों घर वीराने फौजी साहब तुसा सर्विस शुदा बंदे ने खुदा दी कसम मैं कुछ भी ना लायक जो बनना लेकिन बड़े बड़े स्टेजां ते पढ़दे ना जी लोग पैसे देंदे सोने सोने खाने खवेंदे इज्जत करेंदे नारे मारेंदे बढ़िया इज्जत देंदे खुदा दी कसम मेरे कोई कमाल नहीं ये पियो मां दे कदम चुमें ता अल्लाह ताला इज्जत देती है अल्लाह इज्जत करने दी तौफीक देवे बड़ी आला मां दी शान इदे बाजो घर वीराने इदे बाजो घर वीराने पहला शेर के दुख दर्द औलाद दा सावे खुद विच तकलीफ अंदरावे खुद विच तकलीफ अंदरावे कर देवे जिंदू कुर्बाने वड्डी आला मां दी शाने इंदे बाजो घर वीराने आखिरी शेर तो वसीयत करने लगा अमल करो भावे न करो ये तुम्हारी मर्जी है लेकिन वसीयत चंगी है जरा सोच जुबान नु खोले ओ सजना जरा सोच जुबान नु खोले उच्चा दे नाल ना बोले के जरा सोच भाई भाई दर्द वंडो दे अते भाई भाइया दिया बाप ने सिद दे ताज मोहम्मद ए मामा ठंडिया छा